ہر ویلے تانگ یار دیا ہاتھ میں بیٹھی کاغ اڑانا پالا پوا ایسا قاصد پیدا ڈتی گیو حال بیمارا سونے آر بازو ہن جیون پورے چڑی پوج پتا یار فریدا یار فریدا میں تائیں رووا جی چڑی کتھا را کیا حال سناوا دل دا کوئی محرم راز نہ ملدا کیا حال سناوا منہ دھوڑ مٹی سر پایا سارا چننا ویڑے آیا کوئی پوچھنا ویڑے آیا ہاتھ الٹا عالم کھلدا کوئی محرم راز نہ ملی دا کیا حال سنا آپ کا نام کیا ہے؟ دعا قاسم ماشاء اللہ جی بہت اچھا جی ہیں جزاک اللہ